السلام عليكم. مني ما تقوى هرام شجوري واش يلاش مرجور واش سلامت بكام. مني ما تقوى هرام، مني يك ريكوست يسي شمغونا، مني ريكوست اشين كي ما شما تورسي اجابي بي ما تقوى هار او واتي بزغي قومي واسطة چيزي بكني. شما معلومي بلكين كي اوست ويلفير ارگنائزيشن ماي براتا جور كتا ماي برات وتي بزغي قوم واسطہ چندہ کنا تو اما مردم کے بیمار آیا نے علاج گنجائش نیستے آیا نی ہلاجا وتی کوپگا زیرا مارا لوٹی کے ماں بھی گوہر وتی براتا نگونا ام کو پگ وے بے پرچا کے یک مردمی کھارے نہیں ایک آر واسطہ مارا شمارا درسن یجا بے اگ لوٹی چھاپ یک دستا توار نکنتے مارا لوٹی کے ماں ارکس وتی میت کو پاڑے ہیں تو کا وتی علاقے ہیں تو کا چندہ بکنے ہمیں چندہ ہیں یجا بکنے اوس تو ایل پیر آرگنیزیشنہ پرچہ کے اوس تو ایل پیر آرگنیزیشن میں قوم واسطہ خار کن گئیں مارا لوٹی کے ماں بھی گوہار ہوتی براتا نگونا ام کو پک بے بے میں انچی گوہار راستہ کے ہوتی ہمیں میتگا وتی امی مردما کے ماں مثال کھارا نہ کنے کہ مارا مردم شگان جنا ان نئی شگانی گپے نے ای چیز مارا چارک نہ لوٹی تے پرچہ کہ اللہ مکا ماں غلط نے کرے کن گن ہے ماں وتی بزگی قوم واسطہ چیزیں کن گائیں مارا ای گپ چارک نہ لوٹی مارا درسنگ گوارا امت کنک لوٹی مارا دیما ہائے لوٹی ماں ارکس وتی پاڑے تو کا چندہ بکنے وہ امی چندہ یا وتی براتا نہ اما برات کے میں اوست ویلفیئر آرگنائزیشن نے تو کا کھا رہا اما براتانہ بھی دیے تاکہ میں امی برات میں بزدگی قوم ہے خدمت کھن گایا آیا نہ کمو آسودگی بھی رسید شما بھی معلوم ہے درس گند گئے مرچی باندھا نیٹے دورے ہر چیز دیما ظاہر ہے شما گند گئے کہ میں برات امی کارا کھن گا ہاں چی مردما آیا گنجائش نیستے وتی علاج ہے آیا نہیں ہلا جا اس ویلفیئر آرگنائزیشن کن گائیں ماں شمارا ہمیں ریکویسٹ کنا کہ ماں شما مات گوہار گوتی براتا ہم کو پک بے بے السلام علیکم منی مات گوہارام